اے ݙیکھو۔ اوئے ہوئے۔ السلام علیکم سنگت، مارکا کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ ہو؟ میں سݨیا میکوں مس کائنی وے کیتی پئے ہیں۔ میں کافی ݙینہہ توں ویڈیو جو اپلوڈ نہیں کیتی، تساں یاد تک ہی نہیں چا کیتا یار۔ کتھائیں تاں آ کے کمنٹ اچ، کتھائیں تاں میسج کر کے پچھو آ چا یار، کوئی عامر بھائی ویڈیو کیوں نہیں آندی پئی؟ میں بولا پئے تھکے ہوئے میرے کولوں ہیں۔ تو تساں تھکے پئے تو میں ڈھیر یوٹیوب کولوں کک تھیا پیاں۔ کک خیر کائنی میں تھیا پیا، کھیلا سی مذاق ہی۔ یوٹیوب والے تو میری فیملی میری جان ہے نا، لیکن کیا کراں، تھوڑا جیہا مصروف تھی ڳیا، اوندی وجہ کولوں یوٹیوب توں سائیڈ تے تھیاں۔ سائیڈ تے کجھ ایویں تھیاں کہ ویوز تھوڑے جیہے گھٹ تھئے ودن، چلو میں کہ اوہی برابر تھی آسن۔ ویڈیو کوئی روسٹنگ سٹارٹ کرݨا ہووے، روسٹنگ the set up تاں پتہ ٻہوں ہیوی ہوندے۔ میں آہداں مہینے اچ ہک ویڈیو جو بݨے، لیکن بݨے کم دی، لیکن حالی سیٹ اپ بہترین نہیں بݨدا ودا، کیونکہ میکوں پتہ ہے حالی میکوں ٻہوں پریکٹس دی ضرورت ہے۔ تے اڄ ویڈیو بݨاوݨ دا صرف اور صرف ایہو مقصد ہے کہ میں اپݨے ویورز کوں ݙسݨا چاہندا ہاں کہ یار، میرے نال نا پرسوں رات کوں مسئلہ تھئے ٻہوں ہی وݙا۔ کوئی پتہ نہیں، میں ستا وی حالانکہ لیٹ ہاں، چلو بندہ آہدے بھی وقتی سمدے، بندہ پک تھیا پیا ہوندے، پیتی پیا ہوندے، ٹن ہوندے، گھوڑے ویچ کے ستا پیا ہوندے، لاچاں ٹرک ویچ کے ستا پیا ہوندے، کشے کائے نا۔ مارکا 2 وڄے ستا، 5 وڄے ولا اٹھا۔ 5 وڄے ولا اٹھا، میں ڳچی دے اتے ایں جگہ تے تھوڑا جیہا میں درد ٹائپ محسوس تھیا، جلن ٹائپ۔ میں کہیا اچھا ویسے میں ستا پیا ہوساں، کݙا کوئی ٻانہہ شانہہ تلے آئی پئی ہوسی، ڳچی دا درد نکتھا پیا ہوسی، یا اونویں مطلب کشے بندہ ہے، جیویں گرمی اڄ کل موسم ہے، بجلی آندی ویندی کھڑی ہے، تہاکوں پتہ ہے نواز شریف دی حکومت آ ڳئی ہے، بجلی تاں اونویں آوݨی ونڄݨی ہے۔ ولا میں کوئی بندے دا ہتھ لڳ پوندے، پسینے والا کوئی جھریٹ آئی ڳئی ہوسی اپݨے ہتھیں دی، ناخن وغیرہ دی، کوئی سین ایہو جیہاں تھیا ہوسی، جلن مچی کھڑی، آپے ٹھیک تھی ویسی، دھانساں ہݨے فریش تھیساں، فٹ تھی ویسی۔ میں مارکا دھانتاں کشے نا۔ ول میں ایویں ݙینہہ کوں تھوڑا جیہا محسوس کیتا کہ زیادہ درد ہے۔ میں کیونکہ اے جگہ ݙیکھ تاں نہ می سڳدا، نہ شیشے دے اڳوں اتنی ݙسدی ہے۔ میں ول علی بھائی کوں آکھیے، میں کہ یار ݙیکھ اتھے کیا ہے؟ اوں ݙٹھے تاں کہ یار تاں ٻہوں وݙا چھپاک بݨیا کھڑے، جیویں تاں کوئی ݙیمبھو یا کوئی ٹنڈڑی وغیرہ چک ماریا ہووے۔ میں کہ یار میں بڑا پریشان تھی ڳیا، مطلب اچھا میں کہ ݙیمبھو وغیرہ چک ماری تے میکوں کیونکہ سوج کائنی تھیندی، میرا خون پتہ کوڑا ہے، پتہ نہیں جیڑھی بلا آئی ہے، میکوں اگر ݙیمبھو ماکھی وغیرہ کسے لڑے نا تے میکوں سوج نہیں تھیندی، اوں جگہ تے درد وݙا وی آئی پی تھیندے ہوئے۔ لوکاں کوں سوج تھیندی ہے، درد نہیں تھیندا، میکوں درد تھیندے، سوج نہیں تھیندی۔ بس خیر تہاکوں پتہ ہے وت درد پیوݨ والے جوان ہیں۔ او ݙیہاڑا گزر ڳیا خیر دا۔ ول کل دا ݙینہہ گزریا، کل مصروف رہ ڳیا کم کار اچ، درد ہئی پیا، میں بس ایویں ہتھ شتھ لا کے کیویں کر کے تھوڑا جیہاں سکون کر ݙے ݙیندا ہاں اپݨے آپ کوں۔ میں میڈیسن نہیں گھدی، میں کہیا آپے ٹھیک تھی ویسی ہک ݙو ݙینہہ۔ ݙیمبھو دا کٹیا میرے ذہن اچ وی ݙیمبھو چک مار ڳئے، ٹنڈڑی کوں ݙنگ مار ڳئے، کشے ہوسی۔ اڄ سویر نال اٹھیاں تے یقین کرو، ایویں ڳچی نہیں کر سڳدا، سائیڈ تے ایویں پھیر نہیں سڳدا ڳچی، اتنا درد ہے سروں، سڑے عجیب جئی جلن ہے۔ میں ول موبائل چاتے ہک ویڈیو ݙٹھی ہم تاں حالت خراب ہے، اے ݙیکھ سڳدے وے تساں خود۔ اے ݙیکھو۔ اوئے ہوئے ہوئے، اے حالت مارکا تھئی کھڑی وے۔ اے پہلے ݙینہہ بالکل ذری ہے کیویں چٹک ڳئی، میں فوٹو تہاکوں شاید نال ݙکھا سڳاں، اتھے فوٹو میں بݨائی۔ بالکل ہک نال ایویں جو ݙنگ کئی شاید لڳدے چٹک ڳئی، تے نال ایویں تھوڑی جئی ہلکی جئی لال جئی جگہ آئی پئی۔ اڄ تے کافی سارا یار تھیا کھڑے، میں اتنا پریشان ہاں کہ یار اے کیویں آخر تھی ڳئے۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو۔ اوئے ہوئے ہوئے یار، اتنی جلن ہے نا، یقین کرو، ایݙے ڳچی آرام نال پھیر سڳدا، لیکن ایݙے جلے، اوئے ہوئے ہوئے، بڑا درد کرے۔ جلن، عجیب جئی جلن تھیندی ہے کہ میں ݙیکھ ہی نہیں سڳدا پیا۔ تے میں کہ یار، کوتاہی نہ کراں، ونڄاں کہ ڈاکٹر صاحب کوں چیک کراواں، کوئی میڈیسن وغیرہ گھناں۔ ول میں ہݨ دھانتاں دھوتاں تیار تھیاں، میں کوشش کریندا رہ ڳیا کہ کوئی پاݨی نہ لڳے، لیکن تہاکوں پتہ جگہ گرداں نال اتھاں کجھ وی کوئی ہتھ شتھ تے ہوندے نا، کوئی ایہو جیہاں مسئلہ ہوندے، بندہ ہتھ تے شاپر ٻدھ گھندے، کوئی کپڑا ٻدھ گھندے، ایہو جیہاں واٹر پروف نہیں تھی، لیکن ایں جا توں پاݨی ڳئے ول وی، ول تہاکوں پتہ صابݨ لاوݨا سارا کجھ لڳ ڳئے، مطلب سناں تھی ڳئے۔ ہݨ میں کہ وینداں ڈاکٹر صاحب کوں چیک کروینداں، جیڑھی پرہیز ݙسیسن پرہیز وی کریساں۔ تساں وی یار تہاکوں ریکویسٹ ہے دلوں کہ یار دعا کرو کہ ٹھیک تھی ونڄے، کیونکہ میں ٻہوں سارے لوکیں دے جیڑھے اے کیس ݙٹھن نا، میکوں ٻہوں ݙر لڳیا کھڑے۔ ٻہوں سارے لوکیں دے میں کیس ݙٹھن، ٻہوں وݙے مسئلے بݨ ویندن، انہاں دے ساری زندگی اے چھٹݨ اچ نہیں آندے اینجھے زخم۔ ولا اے گردن دے اتے یار، اے تاں بالکل میکوں تاں ایویں سمجھو، حالی نواں نواں 3 ݙینہہ تھئن تے میں خود اتنا انکمفرٹیبل تھیا کھڑاں نا، حد کولوں زیادہ، نہ کشے کھاوݨ دی روح ݙیندی، نہ کشے، کیوں ہلکا ہلکا درد، پین، جلن جئی کھڑی ہے تے عجیب جئی فیلنگ ہک آندی پئی ہے۔ تے چلو میں کہ پہلے ڈاکٹر صاحب کولوں دوائی گھن گھناں، اوندے کولوں پہلے میں کہ اپݨے ویڈیو بݨا کے تھوڑے جیہے ویورز نال شیئر کراں چا۔ تے ویڈیو شروع کرݨ کولوں پہلے ساݙے چینل کوں یار سبسکرائب کر چھوڑو یار، سبسکرائب تساں صحیح ٹھیک ٹھاک نہیں وے کریندے پئے یار۔ ٹھوک ݙیو کوئی ݙیمبھو دا ݙنگ شنگ، کوئی کشے، کوئی ماکھی دا گھݨ شݨ مار ݙیو سبسکرائب دے بٹن دے اتے یار۔ ساکوں پٹی ونڄن، سبسکرائب کوں کیوں نہیں پٹیندے؟ میکوں اے سمجھ نہیں آندی یار۔ منٹ لاؤ یار، جلدی کرو۔ آؤ سئیں مارکا، 3 گھنٹے لڳن پورے، کوٹ ادو ڳیاں، ولیاں، ڈاکٹر صاحب کوں چیک کرائے نی۔ ہک ݙتی نے اے ٹیوب، ایسیلیکس، ٻئی ݙتی نے اے پتہ نہیں کیا ناں ہے، بیٹاسن این، بیٹاسن این۔ اے ہیوے کتنے دی ہے؟ 46 روپے دی۔ تے اے ہے کتنے دی؟ کݙا ودے وائے؟ 192 روپے دی۔ مطلب 240 روپے the total دوائی ہے۔ 100 روپے دا پٹرول لڳے، 500 روپے ڈاکٹر صاحب the face آئی۔ چیک کرو تساں، دوائی گھٹ تے فیس ڈھیر۔ خیر، میں جیڑھے کم واسطے ڳیا نا، او کم تھی ونڄے، اللہ کرے ٹھیک تھی ونڄے۔ ڈاکٹر صاحب کوں چیک کروایا نا، انہیں آکھیا نکتی پئی ہے ٻڑک۔ ٻڑک سمجھدے وے تساں؟ ساݙی سرائیکی سݙیندن ٻڑک، مطلب گرمی دا جیویں او ہوندے نا، گرمی نکلدی پئی وجود وچوں، ایں طریقے دی۔ میں آکھیا ڈاکٹر صاحب، میݙے تاں گرمی کائنی، میں تاں ڈیلی ٹھڈے یخ، افطاری ویلے اتنا روزے دار کائنی پیندا شربت ٹھڈا جتنا میں پیندا۔ حالی میݙے اندر گرمی کھڑی ہے۔ تے بس ڈاکٹر آکھے ہوندا رہندے، معدہ شیدہ گرم ہووے نا کہیں ویلے، ایکوں ٻڑک سݙیندن، ٻڑک نکتھی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں تاں ہݨ دیر نہیں سے کریندے، جلدی جلدی لینا۔ اے ݙوہیں کریماں نا ڈاکٹر صاحب کہ انہاں کوں بݨا کے، مطلب تھوڑی جی اݙو، تھوڑی جی اݙو، قمیض لہا رکھی ہوں، قمیض لہا کے نا ولا لاویں، بنین پاتی ٻیٹھاں تاکہ قمیض شمیض ٹچ نہ تھیوے۔ تے ڈاکٹر صاحب مطلب ٻئی ڳالھ وی کر چھوڑی ہوں کہ تھوڑی تھوڑی نال جلن وی مچسی۔ ہݨ ایکوں لاوݨ کولوں پہلے میکوں جلن دا احساس پہلے تھیندا ٻیٹھے کہ ہائے جیڑھی جلن مچسی میں اوندا کیا کریساں۔ اے نکل پو مما۔ اچھا، مزے دی ڳالھ ہے، جیڑھی مہانگی ہے ڈھیر ہوئی، نکڑی جیڑھی، مطلب ایندا اثر ڈھیر ہوسی انشاءاللہ۔ دعا کرو یار، ٹھیک تھی ونڄاں، پیسہ آوݨی ونڄݨی شے ہے، جو بس بیماریاں نہ ہوون۔ قمیض لہاؤں چا۔ حالت خراب ہے یار۔ کھل ونڄ۔ اے ملین۔ ہاں، کھل ڳئی، کھل ڳئی۔ اے کھل ڳئی، ہݨ ایکوں کھولوں ݙیکھو۔ ہاں، ایندے وی اتوں چنج ہے پئی۔ چنج توں پہلے پتہ لڳ ویندا رہندے کہ کھلسی یا، مطلب، کھلی ہوئی ہوسی یا کھولݨی پوسی، کھولݨی ہی پوسی۔ اوئے، ساری ضائع تھی ڳئی یار۔ اندر مطلب فل ٹائم شاید زیادہ پاتی پریشر نال۔ اچھا، اچھا، ٹھیک ہے، میں اوہ لاوݨی ہے۔ ہݨ ٻئی تے ضائع نہ کروں۔ یار، ساری ضائع تھی ڳئی ہے، مہانگی جا۔ تھئی وی ضائع ڳئی ہے۔ اچھا، میں سرائیکی پتر ہاں۔ چوس چوس کے کڈھاں جو کریم۔ صاحب ذرا اتنی ٻئی وی لاوݨی ہے یعنی۔ انہاں کرݨ ݙوہاں کوں مکس۔ اوہ تاں گرم ہے وے، جیندی ہݨ بعد اچ ٹائم گرم ہے۔ تتی بھا ہے، بڑکدی پئی ہے۔ ہݨ اے لاوݨی ہے۔ مارا ݙسدا پیا تہاکوں۔ اوئے، جلن ہݨ مچدی پئی ہے۔ مارکا کوئی سڑے مچدی پئی وے۔ آہا، میں نہیں لیندا، میں نہیں کھیݙدی، مجھے اپنے گھر جانا ہے۔ آہا، اوئے ہوئے ہوئے ہوئے۔ اللہ سئیاں، کنجے کنجے آزمائش ساݙے نے غریباں کوں۔ مارکا تقریباً کوئی گھنٹہ گزر ڳئے، اوندے بعد ونڄ کے ہݨ کوئی سڑے ختم تھئی ہے، جلن ختم تھئی ہے۔ تے ہݨ میں ول ڈاکٹر کوں ولا فون کیتے، میں آکھیا ڈاکٹر صاحب جلن ختم ہݨ تھی ڳئی ہے تے اوں والی ٹھنڈک تساں آکھیا جلن دے بعد تھیسی، او شاید ہی کوئی نہیں تھی۔ میں آکھیا یار تھی ویسی، بس کوشش کر کے کریم ہرے ویلے نہ تے لڳی کھڑی رہے، لاوے نہ پئی۔ ول میں ہݨ قمیض پاتی ہے، تھوڑا ٻاہروں ونڄݨا ہامی، تھوڑی جی لہہ ڳئی، ولا میں تھوڑی جی مزید تے لا کھڑی ہے۔ ہݨ میں سوچی پیاں بھئی قمیض نہیں پیندا، سکون نال وینداں سم، کیونکہ اگر میں ٻیٹھا رہساں، اٹھساں کھڑساں، ٻاہروں ٻئے کمرے چ ویساں، ٻاہروں آساں ویساں، تو قمیض پاوݨی پوسی، ول ساری لہہ ویسی کریم، تو فائدہ کوئی نہیں۔ چلو ہݨ سمداں، سکون نال ریسٹ کرینداں۔ تے یار دعا کرو کہ ٹھیک تھی ونڄے، یقین کرو کہ ایویں نہیں میں پھیر سڳدا، اتنا درد ہے ایندے وچ اور ٻہوں پریشان ہاں کہ ٻہوں چھوٹے چھوٹے مسئلے تھیندن، ایندی وجہ کولوں ولا ٻہوں سارے چیزاں کھڑ ویندن۔ اڳتے پھیل ویندن۔ تے اتھائیں ویڈیو دا اینڈ کریندا پیا۔ امید ہے ویڈیو چنڳی لڳی ہوسی۔ ویڈیو تھوڑی جہی شارٹ ہے، لیکن میں کہ اپݨے ویورز کوں اپڈیٹ ݙیواں چا کہ میں کیڑھے مصیبت چوں گزردا پیاں، اور ولا رسپانس چیک کراں کہ میرے پیار محبت کرݨ والے ویورز میرے نال کوئی اچھا بیہیو وی کریندن یا کائنا۔ تے ملسوں وت انشاءاللہ اڳلی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔